انصار جيشك. هذا السلسلة هي من الجيش التركي عبد الحميد، عبد الحكيم. هاي السلسلة هي هاي، شوفوا الهجمة. على رأي تركي عبد الحميد راح نوصل لهذا المشتركين العالي وبسبب عالية الذكاء. شباب، ما قال استعمل الملك، بس راح استعمل المفجر الحائط. ما راح اقدر اجيب نسبة بي، وجبت 30%. الملك الى الامام الان. شباب، شوف القنبلة ان شاء الله. وش ما اخذنا خسر روسيا. والله انتم يعني صلخت القرية بالكامل. يتقدم يتقدم. طبعا شباب، من ورا الحماس ما تعرف شو اسوي. شوف شباب. طبعا كلهم من وراي، انا شغلت بس موبي. شوفوا شباب، وتتقدم الفيجا. يلا يا فيجا. وتدور مع الحفاظة تحشيش عراقي يا عمي. شوف شباب، هاي الحلقة انا، وان شاء الله يعجبكم المقطع وان شاء الله، وشكرا شباب. هذا اخويا متقدم. ان شاء الله تشاركون واللايكات والايفونات. تحشش لي ضايجين ساعة بالله ساعة بثلاث ضوجة والدنيا حاجة.